برنامه اخباری آزادی رو من مومین احمدی گردانندگی میکنم. سلام بیننده عزیز. امروز 24 مارس است و در برنامه این گزارش ها رو داریم. مهاجران بازداشت شده تاجیک میگویند پلیس ولایت مسکو تنها نفرانی را آزاد کرده است که به پرداخت 50,000 روبل روسیه رضایت دادند. مذاکرات صلح در عربستان سعودی. دیروز هیئت آمریکا با نمایندگان اوکراین و امروز با هیئت روسیه راه‌های ختم جنگ در اوکراین را بررسی می‌کنند. به دنبال آن حشر همسیمفونی سابق و یا راه نوی آبادانی محل‌ها در ناحیه واسی. گذار خدمت ما همه گذار در زندگی میکنم. خدم زنگ زده بچه‌ها را گفتم که همه گذار مونا آسفالت پوش کنیم. بیش از 50 مهاجر تاجیک روز 22 مارس در ناحیه کراسنوگواردیسک ولایت مسکو بازداشت شدند. مهاجران میگویند پلیس برخی را پس از گرفتن 50,000 روبل روسی رها کردند ولی دیگران را در شرایط بدی نگه می‌دارند. چند تن از آنها با ارسال نوار گفتند در روی فرش می‌خوابند و برایشان غذای درست نمی‌دهند. شرح مقامات روسیه معلوم نیست. رادیو آزادی در این کشور سازمانی نامطلوب شمرده و به پرسش‌های آن جواب داده نمی‌شود. مهاجران میگویند هنوز نسبت آنها هیچ دادگاهی قرار صادر نکرده است و معلوم نیست تا کی در بازداشتگاه میمانند. در روسیه حدود 1 میلیون مهاجر در شرایط سخت کار و زندگی می‌کنند. سالانه هزاران مهاجر با بهانه‌های مختلف از سوی مقامات روس بازداشت و به وطنشان اخراج می‌شوند. ساوا مرکز نظارت اکستریمیسم در تحقیق گفته است که از سال 2023 به این طرف برخورد خشونت نژاد پرستانه با مهاجران در روسیه افزایش یافته است. و یک خبر بین المللی. صبح روز 24 مارس در شهر ریاض عربستان سعودی مذاکره ها میان نمایندگان حکومت های ایالات متحده آمریکا و روسیه عاید به ختم جنگ در اوکراین شروع شد. این ملاقات یک روز بعد گفتگوها میان هیئت‌های آمریکا و اوکراین در ریاض برپا می شود. وزیر دفاع اوکراین گفت هیئت‌های اوکراین و ایالات متحده آمریکا روز یکشنبه پیشنهادها عاید به حفظ انشاءات انرژتیکی و زیربناهای مهم را همچون یک بخشی از اقدام دیپلماتی پرزیدنت ایالات متحده آمریکا دونالد ترامپ برای ختم جنگ 3 ساله بررسی کردند. تفصیلات موضوع در گزارش همکارم شهلوی گلخواجه. هیئت‌های مذاکره کننده اوکراین و ایالات متحده آمریکا روز یکشنبه در عربستان سعودی ملاقات کردند. این بخشی از تلاش‌های دیپلماتی پرزیدنت آمریکا دونالد ترامپ برای خاتمه دادن به مرگبارترین نزاع در اروپا پس از جنگ دوم جهانی است. وزیر دفاع اوکراین گفت که آنها پیشنهادها را برای حفظ انشاءات انرژتیکی و زیربناهای مهم بررسی کردند. رئیس جمهوری اوکراین ولادیمیر زلنسکی در سخنرانی شام یکشنبه مذاکرات را مفید ارزیابی کرد. تیم ما کاملا سازنده کار میکند. ملاقات خیلی مفید بود. کار هیئت‌ها دوام دارد. صبح روز دوشنبه 24 مارس مذاکرات جداگانه مقامات آمریکا و روسیه شروع شد. فرستاده ویژه آمریکا استیو ویتکاف روز یکشنبه در مصاحبه با فوکس نیوز درباره این ملاقات و همچنین همکاری با ولادیمیر پوتین رئیس جمهوری روسیه برای ختم جنگ خوشبین بود. من احساس میکنم که او صلح میخواهد. من ندیدم که او خواستار تصرف تمام اروپا باشد. وضعیت از جنگ دوم جهانی فرق دارد. در دوره جنگ دوم جهانی ناتو نبود. شما کشورهای مسلح دارید. در این خصوص من به حرف او باور دارم. کاخ سفید میگوید که هدف از مذاکرات ادامه‌دار تامین آتش‌بس در بحر سیاه و انتقال آزادی بارها می باشد. بلومبرگ نیوز با تکیه به منابع آگاه از این طرح روز یکشنبه خبر داد که ایالات متحده امیدوار است تا 20 اپریل به آتش‌بسی همه‌جانبه دست یابد. ترامپ در آخر هفته گفت که تلاش‌ها برای جلوگیری از توسعه بیشتر جنگ اوکراین و روسیه تا اندازه تحت نظارت می باشند. اما صرف نظر از تمام تدبیرهای دیپلماتی، روسیه و اوکراین از ادامه حمله ها به خاک همدیگر خبر می دهند.
روز یکشنبه مقامات اوکراین گفتند در یک حمله گسترده هواپیمای بی‌سرنشین روسیه به کیف دست کم 3 نفر از جمله یک کودک 5 ساله کشته شدند. در همین حال مقامات روسیه گفتند که ده‌ها هواپیمای بی‌سرنشین اوکراینی را که سمت جنوب و غربی این کشور را هدف گرفته بودند سرنگون کردند. به قول مقامات روس در حمله ها در رستوف 1 نفر کشته شد. نیروهای روسیه همچنان به آهستگی در شرق اوکراین، منطقه‌ای که به ادعای مسکو زیر تصرف است، پیش می رود. برنامه را با خبری از ترکیه ادامه می‌دهیم. در ترکیه روزی پنجم است که اعتراضهای سرتاسری ضد پرزیدنت رجب طیب اردوغان برای آنکه مخالفی اصلیش را بازداشت کردند ادامه دارد. افسران پلیس علیه اعتراضگرانی که پرچم مخالفان را در دست داشتند گاز اشک‌آور، تیرهای رزینی و آب را استفاده کردند. گزارش‌ها از درگیری‌ها میان اعتراضگران و پلیس نشر می‌شود. اکرم امام‌اغلو شهردار استانبول را روز 23 مارس برای اشتراک در انتخابات پرزیدنتی ترکیه از نام حزب جمهوری‌خواه مردمی نامزد انتخاب کردند. انتخابات سال 2028 باید برپا شود. دادگاه امام‌اغلو را روز 23 مارس رسما به حبس گرفت و گفت اتهامش این است که سازمان جنایی را تأسیس و رهبری کرده دست به پاره و تمجوی زده است. خود شهردار این اتهام را رد کرده عیبنامه را گوش‌نشینی نامیده است. امام‌اغلو در صفحه‌اش در ایکس نوشت: من هیچگاه سرخم نمی‌کنم. حبس امام‌اغلو را دارای انگیزه‌های سیاسی می‌نامند و می‌گویند که هدفشون بیرون کردن او از سبقت پرزیدنتی است. ولی مقامات پایفشاری می‌کنند که دادگاه در ترکیه مستقل و بی‌طرفانه قرار قبول می‌کند. اعتراضها با طرفداری از شهردار استانبول 55 ولایت را فرا گرفته است. وزیر امور داخلی علی یرلیکای در شبکه‌های اجتماعی نوشت که تا حال 340 کس بازداشت شدند. در قزاقستان مهلت به قیدگیری اسکوترها با آخر می رسد. از 5 اپریل همه اسکوترها باید رقم‌های دولتی داشته باشند. طلبات نو در مرکزهای مخصوص خدمت‌رسانی تلاطم را به وجود آورده است. صدها راننده برای گرفتن رقم ساعت‌ها در نوبت می ایستند. همکاران ما از تلویزیون نستایش ورمیا از یکی از چنین مرکزها در الماتا دیدن کردند. گزارش را همکارم خیرامان بقازاده تقدیم می کند. با وجود این که ترتیب به قیدگیری اسکوترها در قزاقستان از نیمه ماه ینور آغاز شده بود، بسیار صاحبان این نوع نقلیات تا لحظه آخرین انتظار شده و همین حالا از پی اجرای قرار نو شدند. صدها رانندگان در نوبتند. تعدادی از آنها الکی بار چندم از به اینجا می آیند. من از هفته گذشته کوشش دارم سکوترها را در قید گذارم. روز جمعه هفته پیش درخواست مرا رد نموده گفتند رقم ندارند. من در الماتا ثبت نام شدم، برایم گفتند که هفته آینده بیا. حالا در نوبت ایستادم، میگویند رقم هست، منتظر باشید. گفتمانها عاید ضرورتی به شرکتداران کامل حقوق راه برابر کردن اسکوترها از قبل جریان داشت، از سبب آنکه پیش برای راندن این گونه نقلیات حجت لازم نبود. اکثر رانندگان قاعده ها را ویران می کردند. حادثه جنجال برانگیز اخیر در اربط الماتا رخ داد. در یک وقت 10 اسکوتر از راه پیاده‌گرد گذشته آدمانی را که در آنجا می رفتند ترساندند. در جمعیت اسکوتر آنها گفتند که شرکت کنندگان چنین پایگاه همه دوستداران این نوع نقلیات به خصوص آنهایی را که قاعده ها را رعایت می کنند بدنام کردند. آنها به نفران زیاد زیان رساندند. فرض کردیم 100 نفر بودند اما به 10,000 کس ضرر آوردند. حالا بیشتر اسکوترها در جریمه‌گاه‌ها نگهداری می‌شوند، چون که آنها از روی عادت حجت را برای استفاده اسکوتر عکس گرفته و برای مشتریان بار می‌رساندند. حالا از آنها خودی حجت را می‌پرسند.
худи тартиби ба қайдгирии скутерҳо оддӣ аст. Барои ин шартномаи хариду фурӯш, ариза, ҳуҷҷати тафтиши нақлиёт ва боҷи давлатиро бояд супурд, ки каме бештар аз $20 ташкил медиҳад. Аммо додани рақами давлатӣ аксар вақт бо сабаби аз кор баромадани системаи худкор тӯл мекашад. бештари ронандагон умедворанд, ки муҳлати сабти номро дароз мекунанд. аммо полис ҳанӯз ҳеҷ тағйиротеро пешбинӣ накардааст ва мегӯяд, ки то 5 апрел бояд рақам гирифта шавад. дар ҳоли ҳозир пас аз гарм шудани ҳаво дар шаҳрҳои алмато талабот ба сабти скутерҳо зиёд шудааст. ба ин далел ҳоло тақрибан 4000 скутер ба қайд гирифта шудааст. ҳар рӯз тақрибан 300-400 ариза барои ба қайдгирии скутерҳо қабул карда мешавад. мушкилиҳо буданд, аммо аллакай бартараф гардиданд. полис ҳушдор медиҳад, ки пас аз 5 апрел ронандагоне ки сабти ном нашудаанд ҷарима ва скутерҳояшон ба ҷаримагоҳ бурда мешаванд. баъзе хаткашонҳо аллакай ба нақлиёти электрикӣ гузаштанд, чун қонуни нав ба чунин мошинҳо дахл надорад. табиист, ки ронандагон ба вайрон кардани қоидаҳо идома хоҳанд дод ва зоҳиран мақомот барои пурра аз байн бурдани мушкилот даст нахоҳанд ёфт. бармегардем ба тоҷикистон. ҳукумати восеъ аз мардони 30 то 45 солаи сокини ин ноҳия даъват кардааст, ки барои бозсозии роҳу хатти барқ даст ба кор шаванд. ин афрод вобаста ба сину сол ба гурӯҳҳо ҷудо шуда маблағ ҷамъ мекунанд ва онро ба коре сарф мекунанд. мунтақидон мегӯянд ҳукуматҳои маҳаллӣ худро аз масъулият дур мекунанд ва коре ки бояд мақомот иҷро кунанд ба дӯши сокинон бор мекунанд. тафсилот дар гузориши ҳамкорам маҳмудҷон раҳматзода. дар ноҳияи восеъ мардони аз 30 то 45 соларо ба ҳашар даъват карданд. мақомоти маҳаллӣ онҳоро вазифадор кардааст, ки барои бозсозии роҳҳо даст ба кор шаванд. гурӯҳҳо аз онҳое иборат хоҳад буд, ки дар гузашта дар як синф ва дар як мактаб хонда буданд. гурӯҳе ҳастанд, ки таваллуд ба таваллуд аз соли 80 алоида гурӯҳ, тамомкунандаҳои 90 алоида гурӯҳ, ҳаме гурӯҳ ташкил кардагиянд, аллакай замина гузоштанд. ҳамара наворора тоатора нишон додан раисҳои ҷамоатора, ки мо мисол чӣ мо нақша гирифтагием, мо ира ҳаст гурӯҳи корӣ дар диҳаи кадучӣ аст, гурӯҳи корӣ дар ҷамоат тугарак аст. мақомоти восеъ мегӯянд ин таҷриба дар дигар навоҳӣ кор додааст. ҷавонони 33 солаи деҳаи ҷаврези ин ноҳия, ки дар гузашта дар як мактаб ҳамсинф буданд, барои бозсозии роҳ маблағ ҷамъ кардаанд. мардони аз 40 болои ин деҳа бозсозии дастгоҳи тақсими барқро ба дӯш гирифтаанд. алҳоле ки ина дида истодаем, инами гизари хидмат ман ҳами гизар дар зиндагӣ мекунам. хидм занг зада бачаҳора гуфтем, ки ҳами гизармона асфалтпӯш кинем. ина сум ҷамъ карда сума хидм ҷамъ кистам. ҳар як хона сум ҷамъ карда ина сангоша рехтам ба тоистона ҳами гизара то охиша асфалтпӯш карданем. дар ҳукумати ноҳияи восеъ гуфтанд, ки ин қишри ҷомеа бояд 30 километр роҳро бозсозӣ кунанд. дар гузашта бештари муҳоҷиронро ба чунин кор ҷалб мекарданд. ҳоло ҳамсинфони собиқ, ки ҳар кадоме дорои касбу кори гуногун ҳастанд. дар якҷоягӣ бо дастгирии мақомотҳо, соҳибкорҳо, раисҳои ҷамоатҳо, фаъолои мо ин кора пайгирӣ мекунем ва нисбати соли 2024 як баробар зиёдтара гӯшт медиҳем дегота. ҳоло дар ҳамаи шаҳру ноҳияҳо дида мешавад, ки худи сокинон бо ҳашар роҳ сохта истоданд. дар восеъ бори аввал аст, ки ҳамсинфони собиқро барои бозсозии роҳу мактаб ва хатти барқ муттаҳид мекунанд. то куҷо бо ин шеваи кор муваффақ хоҳад буд вақт нишон хоҳад дод. дар канада рӯзи 28 апрел интихоботи парлумонӣ баргузор мешавад. ҳанӯз моҳи январ нахуст вазири пешин Ҷастин Трюдо дар бораи зарурати барпо шудани интихобот бо сабаби ба истеъфо рафтан гуфта буд. карни рӯзи 10 март раиси нави ҳизби ҳокими либералии Канада интихоб шуд ва дар натиҷа Трюдоро дар мақоми нахуст вазирӣ иваз кард. карни ки рӯзи якшанбе дар бораи зарурати интихобот